عسل يا مرحبا، مرحبا بكم. نسي كل في شين يوتيوب الفيا اكاديمي لا بروميير اسيستونس ايدوكاتيف ديستيني اوز ايليف دو ستيام اني او باك لتدريس المواد العلميه والادبيه. افون دو كومونسي ما تنساوش باش تعملوا ابوني للشين يوتيوب نتاعنا الفيا اكاديمي باش ديما يوصلكم جديد. تعملوا طلع على البلاتفورم نتاعنا www.lvaacademy.com. نوتر لوسون دوجوردي ديستيني اوز ايليف دو دوزيام اني سيكسيون ايكونومي جيستيون ماتيير جيستيون. Donc l'objectif de cette vidéo est d'expliquer les décisions liées au personnel. Donc on va expliquer dans cette partie les décisions liées au personnel. Donc on va parler de la fonction ressources humaines. Donc on va parler de la وظيفة الموارد البشرية في l'entreprise. Donc chaque entreprise ne peut fonctionner sans les ressources humaines. Donc نبداو بالrecrutement. Donc le recrutement هو الانتداب est très important pour l'entreprise. Il représente un investissement humain. Donc بالنسبة للrecrutement الانتداب يمثل استثمار بشري بالنسبة للمؤسسة. Donc le recrutement est coûteux. Pour le réussir il faut passer par 4 étapes. Donc ما نجم نعمل un recrutement انتداب يلزم تعدى ب 4 étapes. Donc la première étape l'identification des besoins. Donc نشوف les besoins اللي عندي. Donc شنو نقسم. Donc par exemple عندي نقص في لي كادر ولا في لي زاجون دو ميتريز اللي هما تام ولا عندي نقص في لي زوفري سبيسياليزي ولا عندي نقص في لي زوفري العاديين. دونك لهنا نشوف ليدونتيفيكاسيون دو بيزوا. دونك نحدد الحاجيات نتاعي فين في انا كاتيجوري بالضبط باش نجم نعمل ليدونتيفيكاسيون لازم ونعمل ريكروتمون اللي لازم. دونك ديفينير لو بروفيل دو بوست. دونك نعرف وين ناقص بالضبط. دونك وين النقص موجود اسكو في الكادر ولا في لي زاجون دو ميتريز باش نجم البوست فاكون هذاك يكون موجود عندي ونعمل لو ريكروتمون اللي يستجيب للي بزوان نتاعي. دونك ديتيرميني لو نومبر ديفيكتيف. دونك نحاول نحسب ليفيكتيف نتاعي ونشوف البزوان اللي ناقص في ليفيكتيف اسكو انا ناقص في لي كادر ولا ناقص في لي زاجون دو ميتريز ولا ناقص في لي زوفري. دونك قدر نحسب ليفيكتيف اللي عندي ونشوف شنو النقص ونشوف لوبجيكتيف اللي هنا مثال البروجيكسيون اللي باش نعملو. دونك ونشوف انه ليفيكتيف ناقص. دونك on doit faire l'identification des besoins. Donc, on trouve une catégorie et un axe. Voilà. Donc, deuxième étape, c'est la satisfaction des besoins. Donc, je n'abda. Donc, là, on va chercher les candidats. Donc, la recherche ou la prospection des candidats. Donc, là, on a un bureau d'emploi ou l'annonce dans les journaux. Donc, l'étape ثانية elle est la satisfaction des besoins. Donc, نعمل أنونس في بيرو شغل بيرو دومبلوا ولا أنونس في لي جورنو. دونك لهنا باش نشوف باش نحاول اون دوا شيرشي دي كانديدا اللي هما باش يمثلوا اللي هما باش يكونوا يلبيو ليدونتيفيكاسيون دو بيزون. دونك الدوزيام ايتاب سي لا ريشيرش او لا بروسبكسيون دي كانديدا. دونك اترافير لو بيرو دومبلوا او اترافير أنونس دون لي جورنو. دونك تروازيام ايتاب c'est la sélection des candidats. Donc l'étape 3 elle est établie à l'entreprise et les connaissances, le CV, donc le curriculum vitae, donc CRDT. Donc tu fais le CRDT نتاع les candidats اللي مترشحين, les qualifications, المؤهلات نتاعهم, تشوف مؤهلات والCRDT نتاع كل candidat, تشوف l'expérience اللي عنده, التجربة اللي عنده, la capacité d'adapter avec les équipements sophistiqués, donc le chinois يتعامل مع nouvelle technologie. Donc tu vois les qualifications نتاعو ou tu vois est-ce que هو adapté avec ces technologies sophistiquées ou non. Donc des tests et des entretiens. Donc tu عمل des tests ou des entretiens pour les candidats, tu تعرف les qualifications نتاعهم, les compétences, bien connaître leur expérience. Voilà comment faire la troisième étape, c'est la sélection des candidats. Donc, la quatrième étape, c'est la signature de contrat. Donc, les recrutés et les bichetteurs de l'entreprise, donc, bichetteurs de contrat à l'entreprise, c'est la première étape du processus de recrutement, c'est l'accueil et l'intégration de nouveaux recrutés à la vie professionnelle. Donc, l'année, bichetteurs de la vie professionnelle, bichetteurs de l'entreprise, et nous, d'accord, l'entreprise, icône professionnelle. Donc لهنا الانتربريز تحاول توفر الظروف اللائمة اترافير دي فورماسيون اترافير اون بون اسبري اون بون امبيونس. دونك لهنا تحاول لانتيغراسيون
للكانديدان تاعها. دونك باش نشوفو توا نتعداو للديفيرون فورم دو ريمونيراسيون. دونك عندنا 3 فورم دو ريمونيراسيون. دونك لو سالير او طون ديبون دو طون دو لا بريزونس دون لونتربريز. دونك فورمول بالنسبه للسالير او طون، سالير او طون ايغال نومبر دور فوا تو اورير. دونك هنا سالير الاولاني سي لو سالير او طون. باغ اكزومبل انا خدمت في الجمعه 40 ساعه، دونك تو اورير 2 دينار. دونك 40 فوا 2 نتحصل على السالير او طون تاع فيو البريزونس نتاع. دونك انا خدمت 40 ساعه، دونك قداش الساعه تو اورير معناها قداش الساعه. دونك 2 دينار، دونك 40 فوا 2 نتحصل على السالير او طون فيو الوقت اللي بقيتو فيو البريزونس. دونك تعداو للسالير او روندمون ديبون دو لا بروتيكسيون رياليزي. دونك سالير او روندمون ايغال نومبر دو بيس فابريكي فوا تو دو لا بيس. باغ اكزومبل انا نخدم اوفري سبيسياليزي دون لي تيسو. دونك صنعت في الجمعه دونك 600 او 500 يونيتي. دونك التو دو لا بيس سي 200 دونك 200 ملي. دونك لهنا نضرب يديه صنعت من 600 ولا 500 يونيتي في التو دو لا بيس اللي هو 200 فرانك، فوالا نتحصل على سالير او روندمون. دونك نتعدى للسالير ميكست، دونك اللي كومبين لو سالير او طون افيك اون بريم لي على برودكتيفيتي. دونك بالنسبه للسالير ميكست فيه سالير او طون، دونك البريزونس نتاعي وقديه انا خدمت دي بيس زايدين. باغ اكزومبل انا في الجورني مطالب اني نخدم 8 سوايع ونصنع 60 يونيتي. دونك انا صنعت 80 يونيتي، دونك عندي زياده د يونيتي. دونك ال 20 يونيتي هذيك عندها تو خاص بها باغ اكزومبل 100 فرانك. دونك لهنا دونك سالير او طون نزيدو لك لي بيس لي طافيين لي انا صنعتهم فوا التو دو لا بيس سوبليمونتير، فوالا نتحصل على سالير ميكس نتاعي. دونك اون باس ماتنو على ريجيم دو ريمونيراسيون. دونك عندنا ريجيم لا ريجيم دو ريمونيراسيون، عندنا دو فورم دو ريجيم. دونك لونتربريز تعتمد زوز خطط في الفيكساسيون دو سالير. دونك il existe deux régimes de rémunération. دونك عندنا ريجيم de 40 heures par semaine. Les heures supplémentaires donnent une majoration de 25% de taux horaire pour les 8 premières heures supplémentaires. 50% de taux horaire pour les heures suivantes. Donc je m'en ai éclairé. Donc par exemple, dima les exercices, on a tabou dima les régimes. Donc ça trouve les régimes. Est-ce que هو 40 heures ou 48 heures? Par exemple, انا باغ اكزومبل في السومين الاولى خدمت 50 ساعه، دونك وهو ريجيم تاع لونتربريز اللي تعتمدو 40 اور. دونك 8 زايدين الاولى سون ماجوري ا 25%. باغ اكزومبل لهنا ب 2 دينار ساعه، تو اورير ب 2 دينار. دونك 2 فوا 1.25 فوا 8. دونك هاو دونك لهنا لي 8 بروميير heures sont majorées à 25%. Donc, خدم 50 ساعة. Donc, les deux, les فوق 48. 8 الأولى majorée, taux horaire majoré 25%. والباقي majoré à 50%. Par exemple, هنا أنا خدمت 50 ساعة والريجيم هو 40 heures. Donc, 8 اللي بعد 40 sont majorées à 25%. Ou les autres heures, اللي هما 2 heures. Par exemple, خدينا 50 heures أنا خدم. Donc, les 2 heures اللي بقاونا سون ماجوري ا 50%. باغ اكزومبل انا 2 دينار تو اورير 2 دينار، 2 فوا 1.5 فوا 2 فوالا. بويسك انا خادم ساعتين والتو اورير فوق 48 ساعة، دونك سون ماجوري ا 50%. فوالا كومون كالكولي لو ريجيم دو ريمونيراسيون بور 40 اور. دونك تعداو للريجيم الثاني اللي هو la régime de 48 heures par semaine. Les heures supplémentaires sont majorées à une majoration de 75%. Donc, dis-moi kif-kif, partine à donner le régime. Est-ce que c'est le régime de 40 heures ou le régime de 48 heures? Le régime de 48 heures par semaine, tous les
les heures supplémentaires sont majorées à 64%. Donc, par exemple, l'année dernière, j'ai travaillé 52 heures. Donc, au taux horaire de dinar. Donc, 52 heures. Donc, on dit 4 soir zaydin. Donc, 4 fois. Donc, on dit 4 soir zaydin. بالنسبة au taux horaire, on dit 2 dinar. 2 fois 1, 75 fois 4. Donc, le nombre de soir l'idafia sont majorés, le taux horaire majoré à 75%. وهكا كان تحصل على سالير دو باز متاعي. دونك انا دو ريجيم. ريجيم دو 40 اور. دونك لي 8 بروميير اور سون ماجوري ا 25% اي لي زوتغ اور سوبليمونتير دونك سون ماجوري ا 50%. انا لو ريجيم دو 48 اور بار سيمين لي اور سوبليمونتير دون ليو ا اون ماجوراسيون دو 75%. دونك عندي ديما في الاكزرسيس يلزمني نسطر ونشوف الدوني اللي عندي اسكو 48 اور والا 48 اور والا 40 اور. دونك عندي دو ريجيم 40 ساعه و 48 ساعه. كان 40 ساعه 8 الاولى زايدين بعد ال 40 سون ماجوري 25% والبقيه السوايع الزايده اللي فوق 48 بالنسبه للريجيم 40 بالنسبه للريجيم 40 اور. دونك هذوك سون ماجوري 50%. دونك بالنسبه للريجيم 48 اور دونك السوايع اللي فوق 48 الكل سون ماجوري ا 75% دو تو اورير. دونك اون باس ماتنون ا فورمول دو كالكول. دونك اون ا لو سالير دو باز. دونك عندنا في السالير دو باز دونك عندنا لي زور سوبليمونتير سواء الريجيم يكون 48 اور ولا 40 اور. دونك نشوفو les heures supplémentaires اللي يخدمها plus prime plus indemnité. donc l'indemnité par exemple un ouvrier يتنقل من مدينة لمدينة donc تعوض له l'entreprise المصاريف اللي صرفها سواء 60 ولا 70 دينار. هذيك مصاريف l'indemnité مصاريف التنقل نسموها indemnité. donc le prime de rendement اللي هو يكون مثال عنده مثال bien discipliné ولا donc l'entreprise تعطيه prime. Voilà, donc salaire de base égal. Donc, qui fait le salaire de base? Salaire de base, c'est les heures normales, plus les heures supplémentaires, plus prime, plus indemnité. Nous avons le salaire brut. Voilà. Donc, salaire brut égal. Donc, qui fait le salaire brut? Donc, salaire brut, c'est salaire de base, plus les heures supplémentaires, plus prime, plus indemnité. بالنسبة للسالير دو باز, الفرق ما بين السالير بروت والسالير دو باز انه في السالير دو باز جوست سوايع النورمال اللي خدمها. بار اكزومبل انا نخدم 40 ساعه في الجمعه والساعه ب 2 دينار. دونك 40 فوا 2 دونك تحصل على السالير دو باز. اذا باش نزيد لي زور سوبليمونتير والبريم والانديمنيتي هكا كنتحصل على السالير بروت. فوالا. دونك السالير بروت نحي منه كوتيزاسيون سي ان اس اس, نحي منه الصندوق الوطني نحي منه البار اللي باش تمشي للصندوق الوطني للضمان الاجتماعي دونك سي ان اس اس. دونك كوتيزاسيون ديما 9.18% من السالير بروت. دونك كي نحي السالير بروت نحي منه الكوتيزاسيون دو لا كاس ناسيونال سيكوريتي سوسيال دونك نتحصل على السالير امبوزابل. دونك سالير امبوزابل كي نحي منه لي ار بي بي اللي هما امبو سور ريفوني دي بيرسون فيزيك دونك نتحصل على السالير نت. عادة السالير امبوزابل نحيو منه الـ RPP والأفانس وإلا أوبوزيسيون ولا أكونت. دونك هادوما يتنحو من السالير امبوزابل باش نجمو نتحصلو على السالير نت. مرسي دو فوتغ أتونسيون. ما تنساوش باش تعملو أبوني للشان يوتيوب متاعنا LVA أكاديمي وتعملو طلع البلاتفورم متاعنا www.lvaacademy باش ديما يوصلكم جديد. مرسي دو فوتغ أتونسيون أونكوغ أون فوا.